رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ سونہہ اݨ سونہہ کوں ݙیندا پئے، لا وضو دے منہ کوں ݙیندا پئے۔ بکھ مرݨ دے ݙا دے ظفر ہاسے، پر یار دے منہ توں ݙیندا پئے۔ جے چاہنے مقصد زندگی دا، ول ذوق بلالی ہووے۔ ایں چند ݙینہہ عارضی زندگی دا، ول کردار مثالی ہووے۔ بݨ گل پھل توں پاک مدینے دا، ول سلطان نرالی ہووے۔ اے رحمت سب کجھ تاں ملسی، جے انسان حلالی ہووے۔ اے سب کجھ رحمت تاں ملسی، جے انسان حلالی ہووے۔ تساں محبت نال درود پاک پڑھو، میں اپݨی حاضری پیش پڑھیے۔ صلی اللہ علیک یا سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ، پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ لا ریب حضور دی ذات کنوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں، لا ریب حضور دی ذات کنوں، کائنات دا ݙیوا ٻلدا پئے۔ کیا بات۔ اے کم میݙے رب دی قدرت دے، ݙینہہ چڑھدا پئے، ݙینہہ ڈھلدا پئے۔ کیا بات ہے، کیا بات۔ او ساری کھیݙ ہے یار مقدراں دی، مقدراں دی، کوئی رلدا پئے، کوئی رلدا پئے۔ اوکوں سبقت کوئی نی لٹ سڳدا، جیڑھا لنگر حضور دے پلدا پئے۔ اوکوں سبقت کوئی نی لٹ سڳدا، او جیڑھا لنگر حضور دے پلدا پئے۔ قرآن مجید کوں سݨ کے دل خوش تھئے۔ کیا بات ہے۔ پڑھدے پئے، دل ٹھردا پیا۔ کیا بات۔ شاعر کیا منظر کشی کریندا پیا۔ ہوں قرآن مجید کوں سݨ کے دل خوش تھئے، بھاویں جڳ تے کہیں انسان پڑھے یا کوٹ دے گھوٹ پڑھے یا جھنگ دے باہو سلطان پڑھیا، کہیں پڑھیا پاک مدینے وچ، کہیں کربل دے میدان پڑھیا، ایویں کوئی نی پڑھ سڳدا جیویں سانگ تے سخی حسین پڑھیا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق۔ یا اللہ۔ ہاں، ایویں کوئی نی پڑھ سڳدا، او جیویں نیزے تے سخی حسین پڑھیا۔ ٹرے ݙو بھائیوال مدینے توں۔ کیا بات ہے۔ جݙݨ اے قافلہ مدینے توں کربلا روانہ تھئے، ایندے وچ بی بی زینب پاک وی اپݨے بھائی دے نال شانہ بشانہ، قدم تے قدم ٹکا کے بھرا نال سفر کیتے۔ شاعر منظر کشی کریندا پئے، ذرا سبحان اللہ۔ ہاں، ٹرے ݙو بھائیوال امتحان برابر ݙیندے ڳئے، کہیں جا تے دل گھٻرائے کائنی۔ اوں پتر ݙتن، اوں پتر ݙتن، تقدیر توں لال لکائے کائنی۔ او سر عامر توڑے انج تھی ڳئے، بھائیوال ولا انج تھئے کائنی۔ ہے قائم مثال زمانے تے۔ کہہ دیجیے سبحان اللہ۔ ہے قائم مثال زمانے دی، تے جیویں فرض حسین ادا کیتن، اے پاک قرآن تے مسجد منبر، ایویں سمجھ حسین عطا کیتن۔ توں اے نہ پچھ انہاں وعدیاں دے، جیڑھے نال حسین خدا کیتن۔ اوہے خرچے ڳن اسلام تے، جیڑھے رل کے بھیݨ بھرا کیتن۔ اوہے خرچے ڳن اسلام تے، او جیڑھے رل کے بھیݨ بھرا کیتن۔ مولا غازی حسین، سبحان اللہ۔ سبحان اللہ۔ مولا غازی دی شان دے وچ چند اشعار سماعت دے ول، جیویں حکم ہوسی تے آواز نال کہہ دیجیے سبحان اللہ۔ سر شبیر دا جھولی وچ کیتی غازی ہک ڳالھ۔ تہاݙے ذوق توں صدقے تھیواں۔ سبحان اللہ۔ ہاں، سر شبیر دا جھولی وچ کیتی غازی ہک ڳالھ، میݙی لاش کوں خیمے نہ نیویں، وت پاݨی منگسن ٻال۔ میݙی مشک تیراں نال چھلنی ہے، کیا ونڄ سݨویساں حال۔ میݙی لاش کوں اتھائیں دفن کریں، میݙا آخری ویر سوال۔ او جتھاں ملک وفا دی او حد مک ڳئی تے تھیندا غازی دا آغاز۔ منوا ڳیا عرب دے رستماں توں پیو وانگوں لڑݨ دا انداز۔ او توڑے پر شبیر دے او بھایا ٹٹ ڳئے ہن، کیتا بن پر دے پرواز۔ تئیں جنت دی ملکہ آہدی ہئی، او ساݙی نسل دا غازی ناز۔ تئیں جنت دی ملکہ آہدی ہئی، ساݙی نسل دا غازی ناز۔ آیاں چہلم کرݨ بھراواں دا۔ جݙݨ اے بیبیاں قید بھگتا کے شام تے روانہ تھی ڳئے، شعر کیا آہدا پئے، چلو سبحان اللہ۔ ہو آیاں چہلم کرݨ بھراواں دا، ترے بھیݨیں قید نبھا کے، ٻہوں اوکھیاں لتھیاں محملاں توں اکبر دے شہر اچ آ کے، ٻہوں رنیاں کبار عباس تے، تے شام دا حال سݨا۔ عاشق ہاویں تھی دفن ڳئے، او میلا چولا پا کے۔ او جیندا معشوق ہاویں، او تھی دفن ڳیا ہے، او میلا چولا پا کے۔ ونڄ ݙیویں اے سنیہڑا میݙے ویر کوں۔ کیا بات۔ ونڄ ݙیویں اے سنیہڑا میݙے ویر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں۔ ونڄ ݙیویں اے سنیہڑا میݙے ویر کوں، ونڄ ݙیویں اے سنیہڑا میݙے ویر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں۔ عیداں آیا توں نہ آیا، عیداں آیا توں نہ آیا، تانگھاں تیݙیاں مار مکایا، تانگھاں تیݙیاں مار مکایا، ہک وار آ اکبر بھرا، ہک وار آ اکبر بھرا، ہݨ نہ سکا، ہݨ جلدی آ۔ ٻیٹھی روواں ویرا لکھی تقدیر کوں، ٻیٹھی روواں لکھی ویرا تقدیر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں۔ چن چڑھیا پاک محرم دا، ݙٹھا صفر چ بھیݨ بھرا اے۔ کہہ دل سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ کیا بات ہے۔ ہر جا۔ زندہ باد۔ سبحان اللہ۔ ہاں، چن چڑھ پیا پاک محرم دا، ݙٹھا صفر چ بھیݨ بھرا اے، رہی روندی عالیہ سیݨ میݙی، ڄل اکبر پتر توں نال۔ مسلاں دی چم کے ٻچڑے دی، آکھے ول ونڄ آن دی ماء اے۔ چل توں تاں ول ٹر ونڄ وطناں تے، ہوسی ݙیہدی راہ صغریٰ اے۔ ونڄ ݙیویں سنیہڑا میݙے ویر کوں، ونڄ ݙیویں سنیہڑا میݙے ویر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں۔ جݙاں پتر جوان دے چہرے تے ماء ݙیہدی ہے مسلاں دے، ہر سڄݨ کوں روز ݙسیندی ہے، رت آ ڳئی ہے خوشیاں دے۔ لتھے مس اکبر دی سفراں وچ، ایہا ڳالھ جگر کوں کھا ڳئی۔ جئیں سال 18 پالیا ہا، واہ قسمت آن دے ماء دے۔ ونڄ ݙیویں سنیہڑا میݙے ویر کوں، ونڄ ݙیویں سنیہڑا میݙے ویر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں۔ ہاں نی وعدے جلدی آساں، ہاں نی وعدے جلدی آساں، آ لنگھ اٹھویں ڳئے ناں منہ ݙکھائی وے، نی زندگی دے ݙینہہ ہن اخیر کوں، میݙی زندگی دے ݙینہہ ہن اخیر کوں، کیوں بھل ڳیا ہیں ہمشیر کوں۔ پچھیا اماں قاسم دی، اے ہک جملہ تے میری حاضری مکمل، کہہ دیجیے سبحان اللہ۔ پچھیا اماں قاسم دی پیو اکبر دا، میݙے پتر دی لاش نہ آئی۔ اتنے توݨی پیو اکبر دے ہک ڳنڈھڑی کھول ݙکھائی، ہتھ دے نال اشارہ کیتا، ہݨ سمجھ ونڄو بھرڄائی۔ بی بی چمݨ لڳی منہ ٻچڑے دا، اڳوں تصویر نظر نہ آئی۔ ٻدھ چا کمراں بݨ شہزادہ، ݙیواں مال خدا دا۔ ٻدھ چا کمراں بݨ شہزادہ، ݙیواں مال خدا دا۔ تیݙا حامی سوہݨا رحمان ہووے، ونڄ قاسم اللہ دی امان۔